سڀني کي خبر آهي ته ڪيس جي جيڪا اسٽيج آهي فائنل اسٽيجز تي آهي ڊفينس وٽنيسز هلن پيا اڄ انهن جي گواهه کان آڏي پڇا ٿي ۽ الحمدلله شڪر الحمدلله بلڪه چوندم ته توهان ڏسندو اڄ الاهي خوش آهيون ان جي وجه اها آهي ته هنن جيڪا گواهي اچي ڪري ڏني آهي ۽ ان ۾ ڪا به شيء پروف نه ڪري سگهيا آهن مطلب ڪو به ڊاڪيومينٽ نه ڏنو آهي نه هنن ڪورٽ ۾ پرووائيڊ ڪيو آهي نه هنن آئي او کي پرووائيڊ ڪيو آهي هي شروع کان وٺي چون ٿا پيا ته هن ايم پي اي وٽ برهان وڃي ڪري 16 تاريخ تي رهيو آهي ۽ 17 تي هنن گڏ ٽريول ڪيو آهي يا ڪجهه به ته نه هنن سي ڊي آر پرووائيڊ ڪئي آهي ۽ جيڪو گهر جي ايڊريس هي ڏين پيا ته اسان جي گهر ۾ رهيو هاڻي ان تان به هو ڦري ويا هو ڊنائي پيو ٿو ڪري ته منهنجو اهو گهر ناهي منهنجي اوطاق هئي هاڻي هو گهر کان نڪري ڪري هاڻي اوطاق تي اچي ويا آهن ۽ جڏهن انهن کان پڇيو ويو آڏي پڇا ۾ ته توهان اهو ايڊريس ڏيو توهان ڪو جيڪو آهي سو اسٽريٽ نمبر ڪو ايڊريس ڪو گهر جو پتو وغيره ڏيو ته اهو به هنن پرووائيڊ نه ڪيو ان جو مطلب ته هڪڙي ڪوڙي گواهي جيڪا کڻي آيا ڪوڙ ڪوڙ ٿي ويو سچ سچ آهي سو الله جا لک احسان آهن مان ته اهو ئي چوندم آنيسٽلي اسپيڪنگ اگر هو پنهنجا گواهه نه آڻين ها ته هنن جي لاء بهتر هيو ڇو ته جيڪي ڪوڙا گواهه هنن پيش ڪيا آهن انهن هنن جي ڪيس کي هنن جي معاملي کي ڌوئي ڇڏيو الحمدلله ۽ پر اميد آهيون انشاء الله ته عدالتون جيڪي انصاف ڪنديون اڄ به سردار چانڊيو وارن پاڻ ڊگهي تاريخ ورتي هنن جي اها اسٽيٽمينٽ هئي ته اسان جو اجلاس آهي سو هاڻي ڀڄن ان جي لاء ٿا ته جيڪو ٻيو گواهه آهي ان کي پراپر هڪڙي تياري ڪرائڻ چاهيندا هوندا ڇو ته جيڪي ڪوڙا گواهه هنن بيهاريا آهن اهي پراپر گواهيون ڏئي نٿا سگهن سو نيڪسٽ جيڪا تاريخ ملي آهي اسان کي 11 تاريخ ملي آهي انشاء الله اينداسين.